لېكسىيەنىڭ داۋامى بۈگۈن چىسلاغا 2022-يىل 11-ئاينىڭ 2-كۈنى، ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەدە نېمە دېدۇق؟ شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشكە يول ئېچىۋاتىدۇ. ياق، ئۇنداق ئەمەسكەن. خىزمەت كېتىۋاتىدۇ. نىشاننى ئىشقا ئاشۇرالامدۇ يوق. كۆرۈپ باقىمىز. ئىندونېزىيە پىرېزىدېنتى دۇدۇ 8-ئايدا مۇنداق كۆرسەتكەن ئىدى. شى جىنپىڭ بالى تاۋدا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت يىغىنىغا، يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى شەرقىي جەنۇبىي ئاسىيا 27 دۆلەت يىغىنىغا قاتنىشىدىغانلىقى توغرىسىدا تېخى بىر نېمە دېمىدى. ئەمدى دىققەت، ۋەتەنداش. ئەگەر ئېنىق بىر سىگنال ياكى بىۋاسىتە سۆھبەت بولمايدىغان بولسا، يۇقىرى دەرىجىلىكلەرنىڭ قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت ئېلىپ بېرىشى بۇ مۇمكىن ئەمەستۇر. بۇ قېتىم سەن بىلەن مەن بىۋاسىتە سۆزلىشىمەن. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دەۋاتقان سۆزى بولسا كېرەك بۇ، ۋەتەنداش. ئەگەر سەن بىزگە مۇشۇ توغرىدا بىۋاسىتە سۆزلىشىش توغرىسىدا سىگنال بەرمەيدىغان بولساڭ، ئۇ چاغدا بالى تاۋدا كۆرۈشۈش، بالى تاۋدا سۆھبەتلىشىش، بۇ مۇمكىن بولمايدىغان ئىشتۇر. مانا بۈگۈنكى لېكسىيەنىڭ مەزمۇنلۇق، يەنى ھالقىلىق بىر ئابزاسى مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. بۇ جەھەتتىن ئېيتقاندا، يېقىندىن بېرى سىياسىي بيۇرونىڭ ئەزاسى بولۇپ كۆتۈرۈلگەن، كېلەر قېتىم تۇنجى نۆۋەتلىك تاشقى سىياسەت ياردەمچىسى بولۇپ رول ئوينايدىغان نۆۋەتتىكى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئۆتكەن ھەپتىنىڭ ئاخىرىدا خىزمىتىنى باشلىدى. ئۆتكەن ھەپتىنىڭ ئاخىرىدا. شەنبە، يەكشەنبە كۈنىدىن باشلاپ، جۈمە، شەنبە كۈنىدىن باشلاپ ھەرىكىتىنى باشلىدى دەيدۇ. بۈگۈن 4 كۈن، 5 كۈن بولدى دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى بولۇپ تەيىنلەنگەن باش ئەلچى بىلەن جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تۇنجى قېتىم رەسمىي سۆھبەت ئۆتكۈزدى. 4-5 كۈن ئىچىدىكى ئىش. بۇنىڭ كەينىدىلا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. بۇ توغرىدا بىز سىلەرگە لېكسىيە سۆزلىگەن ئىدۇق، ۋەتەنداش. بۇ ھادىسىلەر شۇنى كۆرسەتتىكى، مىنىستىر ۋاڭ يى دەل ھازىر پىرېزىدېنت جو بايدېن بىلەن شى جىنپىڭنىڭ كۆرۈشۈشىگە يول ئېچىۋاتىدۇ. پۈتۈن دۇنياغا بۇ ئىككى چوڭ دۆلەتنىڭ بىللە تۇرالايدىغانلىقىنى كۆرسەتمەكچى بولۇۋاتىدۇ. ئۆتكەندە شى جىنپىڭنىڭ ئامېرىكا مەملىكەتلىك جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى مەملىكەتلىك كومىتېتىغا يازغان خېتىدە بىز نېمە دېگەنتۇق؟ جۇڭگو ئامېرىكا بىلەن تىنچلىقتا بىللە تۇرۇشنى خالايدۇ. ھازىر بۇ يەردە مۇشۇ يوللار ئارقىلىق، يەنى ۋاڭ يى شۇ سۆھبەتلەر، باش ئەلچى بىلەن كۆرۈشۈش ئارقىلىق پۈتۈن دۇنياغا ئامېرىكا بىلەن تىنچلىق ئىچىدە بىللە تۇرالايدىغانلىقىنى دۇنياغا كۆرسەتمەكچى بولۇۋاتىدۇ. بېيجىڭ ئىككى تەرەپنىڭ ئوخشاشلا ئاساسى بارلىقىنى ئېتىراپ قىلىدۇ. نېمە دېمەكچى؟ مەن سەن بىلەن تەڭ باراۋەر، ئامېرىكا، سەن نېمە دېسەڭ، مەن شۇنى دېيەلەيمەن. سەن نېمە ئاساس ۋە سەۋەبلەرنى كۆتۈرۈپ چىقساڭ، مەن شۇ ئاساس سەۋەبلەرنى كۆتۈرۈپ چىقالايمەن. بۇ پوزىتسىيە قانداق؟ شۇ تىنچلىقتا بىللە تۇرۇش ئۈچۈن كېرەك بولغان پوزىتسىيە دېگىلى بولىدۇ بۇنى. قاراڭ، ئاساسى بارلىقىنى ئېتىراپ قىلىدۇ. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىسى نىكولاس بۇرنسقا مۇنداق دېدى: ئىككى چوڭ دۆلەت سۈپىتىدە جۇڭگو ۋە ئامېرىكا بىر-بىرىمىزنى ھەرگىز ئۆزگەرتەلمەيمىز. قاچاندا بىر ۋاقىتتا مەن سىلەرگە بىر لېكسىيە سۆزلىگەن، نېمە دېگەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي، بىزنىڭ جۇڭگونى ئۆزگەرتىش نىيىتىمىز يوق، لېكىن جۇڭگونىڭ ئەتراپىنى ئۆزگەرتىمىز. جۇڭگونىڭ ئەتراپىنى ئۆزگەرتىمىز دېگەندە سەن تاجاۋۇزچىلىق قىلىپ چىقالمايسەن تاشقىرىغا، كېڭەيمىچىلىك قىلىپ چىقالمايسەن تاشقىرىغا، بىز بۇ رايونلارنى ئۆزگەرتىمىز. ھازىر بۇ يەردە ۋاڭ يىنىڭ دەۋاتقان گېپى، ئىككىمىز چوڭ دۆلەت سۈپىتىدە بىر-بىرىمىزنى ھەرگىز ئۆزگەرتەلمەيمىز. ھەمدە ئامېرىكىنى ئاگاھلاندۇرۇپ، مىنىستىر ۋاڭ يى نېمە دېدى؟ جۇڭگونى چەكلەشكە ئۇرۇنماڭلار. يەنى مۇشۇ ئابزاستىن سىز ھازىر بالى داۋدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشىدۇ دەپ ئۈمىد قىلالامسىز، ھە، ۋەتەندىشىم؟ ئۇنىڭ ئۈستىگە ما يەردە باشتا نېمە دېدۇق؟ ئەگەر بىر سىگنال بولماي تۇرۇپ، ئەگەر بىۋاسىتە سۆزلىشىدىغان بىر سىگنال كەلمەي تۇرۇپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت ئېلىپ بېرىش بۇ مۇمكىن بولمايدىغان ئىش دەپ بۇنى كېسىۋەتتى دەيلى ھازىر. مەيلى بۇ مۇخبىرنىڭ گېپى بولسۇن، مەيلى باياناتچى جون كاربىنىڭ سۆزى بولسۇن، ئەگەر ئېنىق بىر سىگنال ياكى بىۋاسىتە سۆھبەت بولمايدىغان بولسا، يۇقىرى دەرىجىلىكلەرنىڭ قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت ئېلىپ بېرىشى بۇ مۇمكىن ئەمەستۇر، دەيدۇ. ئەمدى مەيەردە ۋاڭ يى نېمە دەيدۇ؟ بىر-بىرىمىزنى ئۆزگەرتەلمەيمىز. ئامېرىكا جۇڭگونى، جۇڭگو ئامېرىكىنى ئۆزگەرتەلمەيدۇ. بىر-بىرىمىزنى ئۆزگەرتەلمەيمىز. ئىككى چوڭ دۆلەت سۈپىتىدە. شۇنداقلا جۇڭگو ئاگاھلاندۇرۇپ، ۋاڭ يى ئاگاھلاندۇرۇپ نېمە دېدى؟ ئامېرىكا جۇڭگونى چەكلىمەڭلار. بۇنىڭغا قارىغاندا، 15-كۈنى ئىككى دۆلەت رەھبىرى كۆرۈشەلمەيدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. بېيجىڭ ئامېرىكىنىڭ بېيجىڭ تۇرۇشلۇق باش ئەلچىسى بورنسنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق دېدى: ئامېرىكا ئۆزئارا ئالاقىدە بولۇشنى خالايدۇ. تالاش-تارتىشلارنى ئۆزئارا باشقۇرۇشنى خالايدۇ. شى جىنپىڭ ئۈچىنچى قېتىم رەھبەر بولۇپ سايلانغاندىن كېيىن ئامېرىكىغا بەرگەن تۇنجى سىگنال شۇ بولدىكى، مۇقامنى بەلگىلىدى. ۋە مۇنداق دېدى: جۇڭگو ئامېرىكا بىلەن بىللە تۇرۇشنىڭ توغرا يولىنى تاللاپ ئالدى، يا تىنچلىقتا بىللە تۇرۇشنىڭ توغرا يولىنى تاللاپ ئالدى. بەلكى ئىككى تەرەپنىڭ قوش تەرەپلىك مۇناسىۋىتىنىڭ ياخشى، مۇقىم تەرەققىيات ھالىتىگە قايتىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. جۇڭگو تەرەپ مۇشۇنداق ئۈمىد قىلىدۇ. پوزىتسىيە يۇقىرىقىما؟ باش ئەلچى بورنس بىلەن كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، مىنىستىر ۋاڭ يى ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە تېلېفون بېرىپ، ئىككى تەرەپ مۇناسىۋىتىنىڭ توغرا يولغا قايتىشىنى ئۈمىد قىلدى ۋە بۇ ئۈمىدنىڭ ئۆتكەن ئايدا ئاخىرلاشقان 20-قۇرۇلتاينىڭ سىياسەتلىرى بىلەن بىردەك ئىكەنلىكىنى كۆرسەتتى، دەيدۇ. دېمەك، مۇشۇ بىر ھەپتىدىن بېرى كۆرۈۋاتىمىز، باشتا دىپلوماتىك مۇناسىۋەتتە سۆزلىشىشتە، باش ئەلچىنى بېيجىڭدا قوبۇل قىلىشتا مۇشۇنداق باشلاندى دەيدۇ. ئەگەر مەقسەت بالىداۋ ئارىلىدا ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ كۆرۈشۈشىنى ئورۇنلاشتۇرۇۋاتقان بولسا بىر گەپ ئىدى. ھازىر مىنىستىر ۋاڭ يىنىڭ پوزىتسىيىسىگە قارىغاندا، بىز باشتا سۆزلىگەن ۋەزىيەت، يەنى ئۇرۇشقا تەييارلىق قىلىش، تەمىنلەش كوپىراتىپلىرىنى يېزىلاردا قۇرۇش، كەنتلەردە قۇرۇش، ئومۇمىي ئاشخانا ئېچىش، پۈتۈن جەمئىيەت، پۈتۈن جۇڭگو جەمئىيىتىنى يىغىۋېلىش لاگېرىغا ئايلاندۇرۇش. بۈگۈن كەلدى بۇ گەپ. پۇلغا قارايدىغان يىللار شۇنداق يازدى بېشىغا. پۈتۈن جۇڭگو جەمئىيىتىنى شى جىنپىڭنىڭ يىغىۋېلىش لاگېرىغا ئايلاندۇرۇش. دېمەك، بۇ ئۇرۇش قىلىمەن دېگەن گەپ، ۋەتەنداش. سېنىڭ تەييارلىقىڭ شۇ. ھازىر ئەمدى سۆھبەتتە تۇتقان پوزىتسىيەڭ مۇشۇنداق بولىدىغان بولسا، دېمەك، بالىدا يىغىنىدا، خەلقئارا يىغىندا پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئۇچرىشىدىغانلىقى ۋە سۆھبەت قۇرىدىغانلىقى، جون كوربى ئېيتقاندەك سىگنال بېرىلمىسە ۋە ياكى بىۋاسىتە سۆھبەتكە ماقۇل دېمىسە، بۇ سۆھبەتنىڭ ئەھمىيىتى يوق. ۋەتەندىشىم.